ناظرين نو وڳي واري بليٽن ۾ اوهان کي ڀليڪار چونداسين بليٽن جي شروعات ۾ اوهان کي اهم خبر ٻڌائينداسين ڪرونا وائرس جي باري ۾ اوهان کي ٻڌائينداسين ته ڪراچي ۾ ڪرونا وائرس جو ٽيون ڪيس سامهون اچي ويو آهي، ڪراچي جي اوڀر ضلعي ۾ 69 سالن جي شخص کي وائرس جي تصديق ٿي وئي آهي. اهم خبر ناظرين اوهان کي ٻڌائي رهيا آهيون ڪرونا وائرس جي باري ۾ ته سنڌ جي گادي واري شهر ڪراچي ۾ ڪرونا وائرس جو ٽيون ڪيس سامهون اچي ويو آهي. اوهان کي ٻڌائيندا هلنداسين ته ڪراچي جي اوڀر ضلعي ۾ 69 سالن جي شخص کي وائرس جي تصديق ٿي وئي آهي جنهن کانپوء صوبي ۾ مريضن جو انگ وڌي ٽي ٿي ويو آهي ۽ ملڪ ۾ مجموعي ڪيسن جو انگ ڇهه ٿي ويو آهي. ان حوالي سان وڌيڪ تفصيل ڄاڻڻ جي لاء اسان سان لائين تي موجود آهي ڪراچي مان ڌرتي ٽي وي جو رپورٽر امداد سومرا جي امداد سنڌ جي گادي واري شهر ڪراچي ۾ ڪرونا وائرس جو ٽيون ڪيس سامهون اچي ويو آهي ان حوالي سان وڌيڪ ڄاڻ ڏجو. جي بلڪل ڪراچي جي شهر ۾ جيڪو آهي اڄ جيڪو آهي سو ڪرونا وائرس جو ٽيون ڪيس جي تصديق ٿي چڪي آهي جڏهن ته ڪجهه دير اڳ جيڪو آهي سو وزير اعليٰ هائوس ۾ ڪرونا وائرس جي حوالي سان پڻ هڪ اهم اجلاس ٿيو جڏهن ته ان اجلاس ۾ جيڪو آهي سو وزير اعليٰ جي ترجمان جيڪو آهي ان جي جيڪو آهي ڪرونا وائرس جي ٽئين مريض جي جيڪو آهي سو تصديق ڪندي چيو آهي ته ڪراچي جي ضلعي اوڀر ۾ جيڪو آهي سو 69 سالن جي هڪ شخص کي جيڪو آهي اهو ڪرونا وائرس جي تصديق ٿي چڪي آهي جڏهن ته ان جي فيملي کي به جيڪو آهي سو هن وقت جيڪو آهي سو چيڪ ڪيو پيو وڃي ۽ ڪرونا وائرس ۾ ورتل مريض کي جيڪو آهي سو آئسوليشن ۾ جيڪو آهي سو منتقل ڪيو ويو آهي جڏهن توهان کي ٻڌائيندا هلون ته هن وقت جيڪو آهي سو پوري سنڌ ۾ جيڪو آهي تقريبن ڪرونا وائرس جا ٽي ڪيس ظاهر ٿي چڪا آهن جڏهن ته مجموعي طور تي ملڪ ۾ جيڪو آهي سو ڇهه ڪيس ظاهر ٿي چڪا آهن جي. ٺيڪ آهي. ٺيڪ آهي امداد سومرا تفصيل ٻڌائڻ جي لاء وڏي مهرباني ناظرين اوهان کي اهم خبر ٻڌائي رهيا هئاسين سنڌ جي گادي واري شهر ڪراچي ۾ ڪرونا وائرس جو ٽيون ڪيس سامهون اچي ويو آهي اوهان کي ٻڌائينداسين ته ڪراچي جي اوڀر ضلعي ۾ 69 سالن جي شخص کي وائرس جي تصديق ٿي وئي آهي.